Bir arus ibacayım aşağı. Yak murma o şamda da sırmışsa. Özüme şey. Англичано дили ман родус дидан ман фикрамо дигар кардам. Yani dil işimi toba hol soyup haydi ona kardas. Ha. Babam ne dedi? Oşuk mu şeyim babam digar? Meyravim. Tamam çıkalım. Hay. Murba in holat. Ман тро дуст доштам, вале ту бар ишқи ман туфкадио рафти. Охир ман ба хотири пулҳоятро интихоб карда будам. Имрӯз ки пулҳоят тамом шуд, ман аз ту рафтам. Кушоед, не накушоед чашмаи. Ой, там чӣ тоҷ ест? Чизе ҳаст. Ширкати Софсавдо бахшида ба моҳи шарифи Рамазон 20% тахфиф эълон мекунад. Доруҳои Алҳадая ба намуди капсула, ки ҳатто Ҳабиб Нурмагомедов тавсия медиҳад, пешниҳод менамоям, ки барои нест кардани кирп ва баровардани риши мӯи сар. Агар шумо хароб ҳастед ва мехоҳед ки фарбе шавед, пас аз доруҳои BCA, протеин ва генерҳои софсавдо истифода баред. Доғҳои сафедии пӯст ва хубтар кардани биноии чашм кӯмак мерасонад. Дастгавка ба ҳамаи шаҳрҳои Русия, Санкт-Петербург ва офисҳои калони ширкат қарор доранд. Аз номи канали Меҳроб Про нависонед, заказ кунед ва тахфиф иловагиро ба даст оред. Як саломи гард баҳри шумо дӯстон, тамошобинон ва ҳаводорони барномаи гапгапшо. Банда Рустам Азимӣ ҳастам бо барномаи ҷолиби худ. Инак дар барномаи мо қарор доранд як ҳофизаи хушхирон, як раққосаи бисёр ҳам бо маҳорат, оне ки ҳамагон мешиносед, дӯст медоред ва зиёд мехоҳед ки дар барномаи мо иштирок кунад ва аз сиру асрори ӯ бохабар бошед. Ва инак бо дархости шумо, тамошобинони азиз, мо ин нафарро меҳмони барномаи гапгапшо кардем. Миҷгона Ҳакимова, пеш аз ҳама хушомадед мегӯем ки вақти қимати хешро дарёк надошта ба барномаи мо омадед. Ташаккур барои даъвататон, бисёр хурсанд шудам. Интизорам ки барномаи шумо чӣ саволо ба ман тайёр кардааст. Пеш аз оне ки саволҷавобро шурӯъ мекунем, аввалан мехостам донам ки табатон чӣ гуна аст. Нағз? Хуб аст. Дар ин моҳи шарифи Рамазон нағз? Гурусна намемонед, ташна намемонед? Не, нағз. Иншоаллоҳ нағз мегузарад. Барномаи мо аз суолҳо иборат аст. Дар тариқи лифофа пешниҳоди шумо мегарданд ва агар суолҳое ки ба писанди дили шумо намеафтанд, хоҳиш мекунем ки бо оташ гирён кунак онро сухта хокистар кунед. Агар суолҳо писанди дили шумо ҳастанд, метавонед дар чашми тамошобини мо назар карда як як посух гардонед. Розӣ ҳастед? Розӣ. Пас шуруъ мекунем интихоби суолҳо аз ҷониби Миҷгона. Марҳамат, лифофаро ба даст гиред. Бисмиллаҳ. Ман боварӣ комил дорам, ки Миҷгона ба ҳар як суоле, ки дар инҷо навишта шудааст, посух мегӯяд, зеро настроениашон бисёр ҳам хуб аст. Кӯмак лозим бошад, ман хонам. Ту баром ахтари, зи ҷону тан ширин, зи қалби ман ширин, ширин маза дорад. Ба дилам нозанин, чу лабҳоят маҳин, зи рӯят беҳтарин, шукуфта баҳориро дар се жанр: эстрада, реп ва шашмақом сароед. Ин суруди беҳтарини шумо аст, ки ҳаводоронатон зиёд гӯш карданд, дӯст медоранд ва тариқи YouTube бисёр тамошобини зиёдро ба худ ҷамъ кардааст. Метавонед замзама кунед? Ба жанри рэп? Аввал дар жанри эстрада, ҳамон жанре, ки шумо сароидед ва пешниҳоди мардум дардед. Баром ахтари, зи ҷону тан ширин, зи қалби ман ширин, ширин маза дорӣ. Ба дилам нозанин, чу лабҳоят маҳин, зи рӯят беҳтарӣ, шукуфта баҳорӣ. Маро гуфта истодае? Бале. Аҳсан, аҳсан, бисёр хурсанд шудам. Дар куртаам намегӯм ҷо. Ба жанри рэп? Албатта. Рэп ро хуб назнамидам сароидам. Ҳар чизе ҳаст. Ҳаракат мекунам. Ту баром ахтари, зи ҷону тан ширин, зи қалби ман ширин, ширин маза дорӣ. Беҳтарин, беҳтарин. Ва мешунавем дар жанри шашмақом. Шашмақом. Ту баром ахтари, зи ҷону тан ширин, ширин маза дорӣ.
این ششمقام و فکرم این جنری نواز و ایجاد نموده خود ایمیج گانوانو هستم و نفرانی که ششمقام رو خوبتر میامیزن خوش میکنیم که ما رو ببخشید. انتخابی دیگر سوال از استادان بخشش میپرسم. مرحمت سوال های دیگر وزبی نبود؟ مشکل نبود؟ نه این سرود رو خطو نکنم رحمتی بهرام غفوری و سراب سفرزاد به من نویسته بودن. یعنی که دو شد روانه که امروز در قید حیات نیستن این سرود رو یعنی آهنگ بستن ارنجیروف کردن و به شما توفه کردن. البته برای وزی چی؟ برای وزی چی؟ همچون شاگرد همچون یک خواهر یک خواهر مرا دستگیری کردن میخواستن که من این سرود رو خونم. حتی سال 2017 بود در سرود سال کمی با بهرام غفوری ارنجیروف پش رو دیگر کرده اثر ثبت کرده سرویده و مخلصون خوب قبول کردن. بله تشکر زیاد. اگر کمک لازم باشد من اینجا با من یک کس عاشقی نیست است. مرحمت. اوه میجگونه اگر میدونیستی تو رو چنان دوست میدارم ممکن باورت نواید. بیا عروسی با جایی من شو. یک عمر معاشم در دستت میستد. روزی میشه؟ نه میجگونه بانو شما خودتون رو به دست گیرید. این سوا از دل من به شما روانه نگردید. این سوا رو احمد یکی از مخلصان و عاشقان شما از شهر روسیه با برنامه ما پیشنهاد کردن. مردکی که معاشش رو بزن میتید این مردک رو من حرمت نمی کنم. چرا؟ باید مردک همه کار خودش کند. یعنی که زنهایی هستن که سرشته کنند و نمی خواهن که مردویشون با خانوم های دیگر در طرف خانه بشینن یا که با یکانجا رفته صرف و خرج کنند و می خواهن که اکانوم رو استفاده برن. چرا شما این خیلی عقیده داره؟ من نمی خواهم. من میخوام که همه کار رو مردی من کند. من زن هستم. هر یک زن نازوک هست، مهین هست، ارکه هست. میخوام که من رو ارکه کنم. این خیلی مرد هست؟ شاید باشد. شاید در خارجه باشد و فکر نمیکنم که در تاجیکستان ما همین گونه مرد های اصیل به قول نازی زن رو میبردارن باشن. شاید مگر من خارجه رو مرد های توجیک همهشون مشزور هستند و این یک شوخی من بود و به عزت نفسی کسی نرسد. این عقیده میشگونه خون بود و من فکر میکنم که یکون مردی به قول به طب دلی میشگونه انیق پیدا میشود و در زندگی میبینید. البته دیر و یا زود نمیدونم حالا نیست است کجا رفته باشند مرد ها که میشگونه رو فراموش کردن و فکر میکنم بعد از برنامه ما و شیخان یک یک پیدا می شود. میجگانه حکیم و کجا گم شد؟ کی دوزدید و چرا رقص، صحنه عموما مخلصانش را به آسانی رها کرد و به نام نشان غیب زد؟ میجگانه که همه گون دوستش می داشتیم کجا شد؟ من همین جو هستم کمی از صحنه دور شدم. سببش آن است که من بعدی ختم کردن دانشگاه با خارجه رفتم به انگلیا. 6 ماه در انگلیا بودم. چه خیلی که از امونجا شاید انگلیچانو دلی من رو دوست دیدن. من فکرم رو دیگر کردم. دیگر نخواستم به سرم چی عاشقانی انگلیچان بسیار بودن؟ نه آبو هوایش طبیعتش آبو هوایش رفتار آنها گفتار آنها فکر من رو دیگر کردم. با کدوم مقصد به انگلیا رفتید؟ من به انگلیا رفتم میخواستم که کمی فکر خودم رو بای خودم رو دیگر کنم. اونجا رفتم که تماما دیگر شدم. امروز دختران عاشق وقتی از طرف جوان که داد میخورن یا فریب میخورن عصبهایشون به نهایت خراب میشه و مجبور میشوند که ترک تاجیکستان نموده یک مدت به خارج رفته دم گیرن عقیدهشون رو دیگر کنن طبعشون رو خوش کنن و برگردن. همین حیات شما بود؟ بله هر یک من بسیار شکست خوردم از عشق از نه از عشق از صحنه
خیلی هزی ممکن آسان باشد اون دور ما کم بودیم بعد بسیاری ها بخیلی بود و نمیشد بسیار عصبانی میشد رقابت بسیار بود رقابت نمیخواستن که یک کسی دیگر جوی دیگر رو گیرد میخواستن که هر یک در اون وقت هر یک ستاره میخواست که تنها وای باشد لیکن در آسمان بسیار ستاره باید در زمین هم بسیار ستاره باشد نمیدونم شما رقص رو تماما بس کردید صحنه رو عموما دیگر نمیبینید چرا در واقع بس کردید یا که ادامه دادن میخواهید ادامه دادن میخواهم کم کم برای خودم اصلاً که من توی نمیگردم بسیار برای خودم من از مایدکی برای خودم رقص میکردم سرود میخوندم فقط در چرابینیای دولتی مرکای خیلی آزیرا پولکی نمی رفتم برای همون آزی من با دیگر کار مشغولم فکرم رو دیگر کردم فهمیدم که پول رو اینقدر صرف کردم در کار نیست از دیگر جا صرف کردم با از آنجا فایده گرفتم در کار برای همون یعنی با کدوم کار دست دی؟ آزی با بیزنس کمی اویلوی هممون در یک جوی بیزنس کار میکنم اما نامش رو مخفی میدارم کسی زید نبود وقتی شما صحنه رو رها کردید و رفتید نه از اویونی اویلا چی میگفتن؟ نه مادرم اکام همشون طرف من بودن گفتن خودت میدونی شما رقصه توی گرد نبودید؟ نه تنها در چرابینی های دولتی اشتراک میکردید و صنعت تاجیکان رو باز هم افزون میکردید تشکر زیاد از سوال و جواب بینیها دوری بعد رفتیم و اگر همون قدر کفتان گیریم سیرهای میجگان خون روی آب میبرویم پس به لیفوفا رو ورق میزنیم سوالهای ما در اینجا هست مکتوبی عاشقانه بود؟ کمی نمیخواهم این رو گپ زنم یعنی این سوال به عزت نفس شما میرسد و نمیخواهید که پاسخ گردانید تماشا بینی عزیز ما کسی رو مجبور نمیکنیم و سوال است هر چیزی که میجگانا میخوان پاسخ میگن چیزی که نمیخوان کسی رو مجبور نمیسازیم پس سوخته خاکستر میشون سوال دیگر رو میجگانا خون انتخاب کنیم اگر اجازه باشه که شما انتخاب کرده خونم یا که وای سوال رو من جواب دادن نخواهم اون مخفی باشه بچه پس میشود؟ این فکری شما اندیشه شماست میشنویم جواب میده میجگانه سرود دارد که دل ندادم نام دارد نخود یک دختر قدرس و زیبا تو به حال با یک اون بچه دل نداده باشه باورم نمیوید دل دادم بودم اما با کی؟ اما دلم رفت و باز برگشت چرا؟ قبول نکرد یا اینکه فریب کرد یا که دیگری رو دوست داشت؟ نه دیگری رو دوست نداشت کمی اونجا وضعیت اویلوی شد یکی نو فهمی خوشکار فرستاد بله چخلی که اول دل دادم بعد آدم رو گب میزنی میفهمی که اون آدم از اونی تو نیست باز دلم رو گفتم که برگرد پیشی من میرویم با دیگر جا یعنی دلی شما تو بخور سوی پیدا نکرده است با من میدهد نه از این برمیاد که من با میشگون خون پیسر نیستم سوال دیگر رو از لیفوفا میگیریم و و این سوال پاسخ نمیگردن نه ممکن من خونمو چی سوال بود؟ سوال مخفی است این رو کسی نوشته است کسی میدوند جوابش رو چخی؟ کسی نوشته است میخواهد که همه گم دونن این جوابش رو یعنی که اون چیزی که بود در واقع هست آن شما نمیخواید که پسو بید؟ نه بله حیفی تو حیفی عشق پاک من کورنمک مور با این حالت من تو رو دوست داشتم ولی تو بر عشق من همین خیر شد میجگانه من دیگری رو دوست داشتم
آخه من با خاطری پولهایت رو انتخاب کرده بودم. امروز که پولهایت تمام شد من از تو رفتم. نامرد، خدا جزایت رو دهد. حیفی گریه های من، حیفی عشق پاکی من برای تو. مرو ببخش. مرو، من هیچ وقت نمیبخشم. در قیامت هم؟ در قیامت هم نمیبخشم. پس من میرم. من تو رو بر خدا سپریدم. میروم خونه دیگری رو عبود میکنم و تو رو ابدا از دلم کنده میپردی. مایش خدا بر تو جزا میدید. بگذار گریه کن، بیسوز در غم من ابو ادوشا، دیگر من رو نمیوبی. مایش تشکری زیاد به همش. تماشابین عزیز، در واقع ما یک ابرازی فیلم رو از پیش خود اومده کردیم و در حقیقت معین گردید که میجگونه حکیم و با از اوده اکتریسگی میبرویند و رستم عظیمی نیز از هنری اکتیوری بلد است. تماشا بدونی عزیز، میگذاریم با سوال های دیگر در لفافه ها هستند و میجگونه خونه انتخاب کنید. سوال ها کم شده ایستودن. ایلوجه باشد من خونم. ماشین های قیمت به های شما از کدام حساب است؟ بوی فرندی میجگونه کیست؟ بایفرند من مادرم است. اوه مادر هم بایفرند می شوند؟ مادری من هم دوست هستن، هم دوگانه هستن، همش را. با من تا حال یگان مرد یگان چیز نکرده است. من تمامی صحنه‌ام را، کاستیم‌هایم را، سرودهایم را، کلیپ‌هایم را همش را مادرم کردن، نه بایفرند. با طرف خونه دعوت نمی کنن؟ با بخوری ها؟ با مادرم می روم، البته. اگر نفره می خواهد که با میجگونه در الوهیدگی صحبت کند، اما مادرم رو فریاد می کنند بعد من رو. توصیه رستم عظیمی همین است که دلی مادرش رو یابید، دلی میجگونه برایتان توفه می شود. سوال دیگر رو انتخاب کنید، پس بید یک کار می کنیم. سوال رو در جایش می گذاریم. کمی فراغت می کنیم، کمی می خندیم، خوشحالی می کنیم. در قوطی سحرناک ما چی است؟ و اگر شما جرأت کرده اون رو برارید و به تماشابین ما نشان دهید، ما بسیار خرسند میشیم. اگر از عهده شرط ما نبرآمدید، پس یگان چیزی زنده یا نه؟ البته من فکر میکنم که شما از این چیزها نمیترسید و همه روزا میبینیم، همه روزا از پیش چشممون میگذرد و حتی با دست خود میرو بیرون میکنیم. شما از این چیز نمیترسید و بیاید با چشمان پوشیده یک دو سه میگوید و میبرورید شما میدید. اگر گزنده بشن نه نمیگزد. من باوری کامل دارم که نمیگزد. اگر گزید من شما رو به بیمارخونه میرسونم. اگر که نگزید دونید که چیزی خطرناک نیست. بله، با یک شرط. اگر من رو گزید من رو خیمه بردارید میبرید. اوه، چند کلو هسته؟ نمیدونم. 70-60-50؟ نه. من از اوده برداشتنی میجگونه خون میبرویم. چشمونی بسته؟ یک، دو، سه. کشوید؟ نه نکشوید چشمونی. اوه، تم چیزا جیست؟ چیزه هست، ولی شما با چشمونی بسته همین خیلی میبرید و با مخلصان نشون میدهید که چی هست. بعد چشمون میکشوید. پس رفته. بردارید. کم چی ملوی مایکو؟ تلایی گوسوالا. ها این چیزی مولوی تک داشت من رو نمی بردارید از او داشت برامدم یا نه؟ بله از او داشت برامدید، مجبورید که شما من رو بردارید. من رو نگذید اصلا. میجگونه خون در حقیقت به جرأت دختر هستند و چندین نفرانی که در برنامه اشتراک کردن از مار بود، از ملخ بود، از مگس بود، چیزی بود در داخل این بود سخت ترسیدن و حتی در بیمارخانه خوب هستند و میجگونه بانو توانستن از اوده شرط برایند. زیر یک نوای موسیقی رقص خوشخیرانترین دختری تاجیک رو نشان دهید که لذت و کیفیتش رو تنها رستم عظیمی بردارد. این دفعه تا چیدم اندرومه بردارید. اگر من از رقص شما، از همون نوز و کرشمه شما کیفیت نبرداشتم، شما تو بگو، یعنی تو انجامی برنامه ما باز هم زیر یک نوای دیگر را می رقصد و با همین شب روز می شود و روز شب. شما کوشش کنید که من حلوات برام. از کارگردان خواهش میکنیم که یک موسیقی تویونه رو بهره میجگونه بونمونن.
بهترین من فکر میکنم که بسیار یک رقصی خوش رو در اجرای میجگانه حکیموا اجرا کردید و من باوری کامل دارم که هم به شما پسند آمد و به هم اعضای جوری خودی من احسن میجگانه بانو شما در حقیقت مهارت خوبی رقصگی دارید و هم آوازخوانی میتونید که برای فراغتی تماشا بینی ما باز یک سرود چهار مصره زمزمه کنید و پس ادامه میدهیم انجام برنامه را یک سرودی این سرودی موین است لیکن این سرود رو من خیلی دوست می‌دارم. فراموشم نکن فراموشم نکن توی تنها دلیل بودن من فراموشم نکن وعده میدیم که فراموشت نمیکنم بله نه تنها شما با مخلصان هم فراموش نکنم شرطی برنامه مهمی که اگر که از رقص شما محلوات برم شما رو روی دست میبردارم بله پس از برنامه حتما شما رو روی دست میبردارم سوال دیگر آخران سوال رو میجگونه خون میخونن پاسخ میگوین و باز میبینیم من خونم شما رو در اول همچون رقصه صحنه شناختند و بعدتر همچون سراینده دوست داشتند. راستش رو گوید کدوم رویه رو خوبتر خودتون دوست می‌داشتید؟ هر دهش را. چون از خوردی رقصگی میکردید و میانی مردم شهرت پیدا کردید و رفت و کلون شدید و آوازخوان شدید. کدومش مهرش زیادتر بود دلی شما؟ هر دهش را چیزی که با صحنه دخل دارد من هم را دوست می‌داشتم. بعد استاد اکتریسه بودم، برنده بودم. یادم هست که برندگی هم میکردی در محفل ها. برای من همش را دوست میداشتم. شما میجگونه حکیم را دوست میداره؟ تو خود. همچون دوست؟ نه، عاشق خانه. کمی میتونید یکون شعر گوید برای میجگونه؟ شعر نیت ولی ترونه میتوانم گویم. مالی که دلی میجگونه آب شود برای شما. میجگونه؟ وقتی تو با چشمانی من نظر میکنی باور میکنی که دلم مبتلای تمامی هستی تو میگردد و میخواهم تو صبح همین سیموی زیبایی تو رو تماشا کنم و از نگاهی تو دست نکشم باور میکنی زیرا زیاد دوستت میدارم و اگر باور نکنی اثبات میسازم که دلی من برای نامی تو رو به زبان آوردن چخل میتپد عاشقم باور کن دوستم میداری آن اکنون کمی دلی من آب شده است شما نه من شما را بدست میبردارم نو گفتن اومد که من 82 کیلو هستم و میجگونه خون ممکن شما ستون مهره کسل شوید هیچ کم نه تبابت میکنیم شکری زیاد پس از انجام برنامه من میجگونه رو روی دست میبردارم و میجگونه من رو روی دست میبردارم و به همین برنامه رو انجام میدیم تماشا بینانی عزیز شوخی میکنم حضل بود و هر اون چیزی که بود با میجگونه حکیم و در برنامه گپ گپ شو گفته گذاشتیم برنامه گپ گپ شو با بهترین صحبت ها با بهترین هنرمندان میگذرد در برنامه ما و اینک میجگونه خون توانستند تمامی هستیشان رو تمامی سیر و اسرار خودشان رو در نزد شما ابراز نمایند برنامه با شما پسند آمد بله پس خیر و خوش رو انجام میدید تشکر زیاد برای دعوتتون شاید عاشق میشویم با هم دیگر میرویم با من سکلون Hi!